اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ملڪ جي مختلف علائقن ۾ برفباري، برسات، مري ۾ برفباري، هوائن ٿڌ وڌائي ڇڏي، سياحن جي داخلا محدود، رڳو هوٽل بڪنگ وارن کي اجازت، هنزا ۾ برفباري، روڊ رستا بند، اورڪزئي ۽ ڀرپاسي جي علائقن ۾ برفباري، آزاد ڪشمير جي علائقن ۾ به برفباري، سياحن لاء مشڪلاتون، بلوچستان ۾ برسات ۽ برفباري بعد عام زندگي مفلوج بڻائي ڇڏي. گهرو وزير محسن نقوي چيو آهي ته پرڏيهه ۾ رهندڙ پاڪستانين جي حقن جو تحفظ ڪيو ويندو، اسلام آباد ۾ سيڙپڪاري لاء دوستاڻو ماحول فراهم ڪنداسين. پنهنجي بيان ۾ محسن نقوي وڌيڪ چيو آهي ته اوورسيز پاڪستانين جي اثاثن جي 100% حفاظت يقيني بڻائي ويندي. ايم ڪيو ايم جي وزيرن، اسيمبلي ميمبرن ۽ اڳواڻن کان سيڪيورٽي واپس، خالد مقبول صديقي، فاروق ستار ۽ مصطفيٰ ڪمال کان سيڪيورٽي واپس ورتي وئي. ذريعن موجب انيس قائم خاني ۽ اپوزيشن ليڊر علي خورشيدي کان به سيڪيورٽي واپس ورتي وئي آهي، ايم ڪيو ايم پاران ڳڻتي جو اظهار، اڄ هنگامي پريس ڪانفرنس طلب ڪري ورتي. سنڌ حڪومت جي ترجمان سعديه جاويد چيو آهي ته ڪراچي ۾ پوليس جي نفري گهٽ آهي، ٿي سگهي ٿو ان ڪري ايم ڪيو ايم اڳواڻن کان سيڪيورٽي واپس ورتي وئي هجي. سيڪيورٽي واپس وٺڻ جو ڪو سبب هوندو. پنهنجي بيان ۾ سعديه جاويد وڌيڪ چيو آهي ته حڪومتي ايم پي ايس وٽ به ڪا سيڪيورٽي نه آهي، سنڌ ۾ فرانزڪ ليب هلندڙ سال فعال ٿي ويندي. ڪراچي ۾ شهر کي وفاق حوالي ڪرڻ بابت تڪراري وال چاڪنگ، لياقت آباد، ناظم آباد، حيدري مارڪيٽ ۽ ٻين علائقن ۾ چاڪنگ، گل پلازا سانحي جي آڙ ۾ مختلف هنڌن تي تڪراري بينر به لڳايا ويا. عمرڪوٽ ۾ قتل ٿيل نوجوان اسماعيل سميجو جي ڪيس ۾ اڳڀرائي، پوليس مقتول جي سوٽ کي گرفتار ڪري ورتو. ذريعن موجب جوابدار الله داد سميجو کي حيدرآباد جي صدر واري علائقي مان گرفتار ڪيو ويو. ٻه ڏينهن اڳ نوجوان اسماعيل سميجو کي گلو ڪپي بي دردي سان قتل ڪيو ويو هو.